بسم اللہ الرحمن الرحیم کتاب الادب باب قوله تعالی ووصینا الانسان بوالدیہ وبه قال حدثنا ابو الولید قال حدثنا شعبۃ قال الولید بن العیزار اخبرنی قال سمعت ابا عمرو الشیبانی يقول اخبرنا صاحب هذه الدار واومأ بيدي الى دار عبد الله قال سألت النبي صلى الله عليه وسلم أي العمل أحب إلى الله قال الصلاة على وقتها قال ثم أي قال ثم بر الوالدين قال ثم أي قال الجهاد في سبيل الله قال حدثني بهن ولو استزدته لزادني۔ یہ باب ہے ادب کے بیان میں۔ باب قولہ تعالی، اللہ تعالیٰ کا فرمان، ووصینا الانسان بوالدیہ، ہم نے تاکیدی حکم دیا انسان کو والدین کے